دوستو، تاں ہݨ میں ایندا کڈھدا پیاں کھیر، ٹھیک ہے نا، ایں نال اپݨا کاٹھی نال، کیونکہ میں ہتھ لیساں تاں یار ظاہری ڳالھ ہے، کئی مہل ہتھ اکھ اچ وی ویندن، کئی مہل منہ اچ وی ویندن۔ اے کڑوا وی ہے، ٹھیک ہے نا، تاں اوں کنوں فائدے مند وی ہے، ایندا میں تساں کھیر کڈھ ݙکھینداں۔ اے دوستو، ہݨ ایں کوں تروڑیندے پئے، تساں کھیر ݙکھیندے ہیں۔ ٹٹ ونڄ۔ چلو ٹھیک ہے یار، اوں کاٹھی نال نہ تھیا تے ہݨ میں ہتھ نال کریندا پیاں۔ یار منہ پرے کر کھڑا ایویں نا۔ اوئے تساں کوں نظردا پیا ہوسی کجھ کجھ نکتا ہے۔ اے ݙیکھو، ٹرمدا پیا، بالکل لاٹاں کر ٹرمدا پیا، ݙیکھو۔ ݙیکھو، اے ݙیکھ، اے فائدے ایندے ایہے وے، ٹھیک ہے نا؟ لیکن خوبصورت یار، ٻی ڳالھ کوں چھوڑو، خوبصورت کیݙا ہے۔ تے یار اگر اے کھیر جو ہے نا، اگر بندے دی اکھ اچ پئے ونڄے تاں اکھ بالکل ختم تھی ویندی ہے۔ اگر اے بندہ اپݨا، کیویں آہدن، یوز کرے صحیح نا، اگر کہیں کوں ݙند اچ سور ہے یا وغیرہ وغیرہ، تاں کافی سارے یار کم آندے، لیکن اے ٻکری ایویں شوق نال کھاندی ہے۔ دوست کجھ پچھدے پئن کہ تساں ایڈٹ کیویں کریندے وے ویڈیو، تاں میں دوستاں کوں آکھݨ چاہیدا کہ اساں یار بنا انٹرنیٹ دے ویڈیو ایڈٹ کریندے ہیں، ٹھیک ہے نا؟ صفا آسان ہے، بنا انٹرنیٹ دے، صرف وچ صرف ان شوٹ، کیونکہ ان شوٹ تے تساں ہر قسم دے اپݨا کیپشن لڳا سڳدے وے، فلٹر، ایفیکٹ، جیکی شے تساں بݨاوݨ چاہیدے وے، او بݨا سڳدے وے، بیک گراؤنڈ بھی چینج کر سڳدے وے۔ صفا یار آسان ہے، کیونکہ ویڈیو بݨدی ہے ایڈٹ نال، ایڈٹ کنوں سوا ویڈیو کونی بݨدی۔ پہلے تاں دوستو کافی سارے کائن ماسٹر ہن، کیپ کٹ ہن، ٹھیک ہے نا، کیپ کٹ ہݨے چلدا گھٹ پیا صفا، پتہ نہیں کیا ہے اس، لیکن تساں کوں اگر فری انٹرنیٹ دے بغیر تساں کوں چاہیدا ہے نا، تاں صرف وچ صرف ان شوٹ۔ کیوں ان شوٹ دے وچ ہر چیز ہے جیڑھی کیپ کٹ دے وچ ہے، ٹھیک ہے نا؟ تے یار صفا آسان ہے، کیپ کٹ کنوں بھی آسان ہے۔ بیک گراؤنڈ چینج کرݨ، اپݨا بیک گراؤنڈ لاوݨ وغیرہ وغیرہ، تھمب نیل بݨاوݨ، صفا اچ صفا یار، صرف اچ صرف ان شوٹ، کیونکہ اساں ان شوٹ تے ویڈیو ایڈٹ کریندے ہیں۔ دوستو، تاں اے ٻٻری ہے، اے اکثر کر ریگستان اچ زیادہ تھیندی ہے، کیونکہ اے اساݙے چوطرف ریگستان ہے، کیونکہ اساں ٻیٹھے بھی ریگستان دے وچ ہیں، روہی دے وچ ہیں۔ تے اے ٻٻری کوں یار ݙیکھو کتنی سوہ ہے، خدا دی قسم تے صفا ایویں پتہ نہیں ایندے جر اچ پاڑاں ہوندین یا کیویں، او اللہ پاک ڄاݨدا پیا، ایندا اساں نسے آکھ سڳدے، کیونکہ اے تھیندی کیویں آکھیندن اپݨا ریگستان دے وچ زیادہ ہے۔ کیونکہ تساں ݙیکھسو ٻی زمین تے تھیندی ہے، لیکن اتنی کونی تھیندی جتنی ریگستان تے اینکوں خوشبو ہوندی ہے تے اینکوں مستی ہوندی ہے، VVIP۔ دوستو، اساݙے ریگستان دے وچ جتھاں اساݙی وستی ہے، تے اتھاں اساݙے ریگستان دے وچ ٻوہ، لاݨا، کھبڑ، سوری، کھبڑ کتھے کتھے ہے، لیکن اپݨا کھپ، ٻوہ، لاݨا تے پھوڳ کونی ہے یار، پھوڳ قسمت نال کتھائیں کوئی ٻوٹا ہوندا ہے، نہ تاں کونی ہوندا۔ دوستو، اے کھپ ہے، ٹھیک ہے نا، اے ہݨے چیندی پئی ہے، میں تساں کوں اے بج چیندی ہے، ٹھیک ہے نا۔ اے جتھاں جتھاں زیادہ ہوا ہوندی ہے نا، ایندے کیاں آہدن او بوجر اݙردن۔ اے جیڑھی ویلے پکی تھی ویندی ہے نا، اوں اینکوں ول ݙٹھا کرو۔ ایندے فائدے بھی ہن یار۔ دوستو، اگر کہیں بندے کوں زکام ہوئے نا، اے علاج واسطے بھی ہے، ٹھیک ہے نا۔ تساں اینکوں اے اتلی چوٹی پٹیسو تاں ایندے وچوں نکلدی ہے پاݨی۔ او پاݨی اتنا تیز ہوندا ہے، ناساں دے وچ پا تے اتنا نچھاں آندن، اللہ دی قسم ہے یار، کیا ٻدھاواں۔ لیکن اے خیر آ ویندی ہے بالکل، زکام کنوں الوداع آکھ ویندا ہے۔ دوستو، اے ہے لاݨا، اے کاٹھیاں دے وی کم آندا ہے، کاٹھیاں چولہے دے وچ وی کم آندا ہے، ہر چیز ٻکریاں اینکوں کھاندیاں ہن۔ اوں کنوں بعد کھپ بھی یار کافی ساری کم آندی ہے، کیونکہ ایں چوں بندے گھر بݨیندن، کافی سارے یار کم آندا ہے، ٹھیک ہے نا، ایویں کونی ہے۔ اے ایندے وچوں اینکوں مال چردا ہے تے کاٹھیاں بھی تھیندیاں ہن ٻلݨ واسطے۔ دوستو، اساݙے ریگستان دے وچ ہکڑا پودا تھیا، او میں تساں کوں ݙکھیندا، او گاہ ہے کیڑھا؟ تساں کمنٹس وچ لازمی ݙسیا وے، او گاہ کیڑھا ہے، تے میں ہݨے تساں کوں ݙکھیندا۔ تے دوستو، اے ہے او گاہ، ٹھیک ہے نا؟ اینکوں پتہ نہیں کیا سݙیندن یار، میکوں نالا نہیں پیا آندا، لیکن اے گاہ ہے۔ اے بارش تھیندی ہے نا، اوں وجہ کنوں تھیندا ہے، ورنہ اے منڈھ تساں ݙیکھدے وے نا، اے سک ویندا ہے۔ جیڑھی مہل بارش تھیندی ہے تے ول اے پھٹ آندا ہے۔ ہر چیز خوبصورت نظردی ہے اپݨی خوبصورتی نال، تے اے تساں ݙیکھ سڳدے وے۔ اتھاں ساݙے ریگستان دے وچ ماشاءاللہ تساں ݙیکھ سڳدے وے کتنی خوبصورتی، اللہ دی قسم دے۔ نہ تاں شور ہے، نہ شرابہ، اپݨی مستی دے وچ، اپݨے کیویں آہدن جوش دے وچ کم کریندے پئے تے اتھاں جھلݨ والا کوئی کونی۔ ہک چیز صرف رہ ڳئی ہے، میں تساں کوں ݙساوݨ بھل ڳیا۔ ایندے نقصان بھی ہن، فائدے بھی ہن۔ میں تساں کوں ݙسیندا نقصان اینڈ فائدے کیڑھے ہن، تساں کوں میں ݙکھیندا، اوں پودے کنے میں پڄ ڳیا۔ دوستو، تاں اے او پودا اک، ایندے تاں پہلے تاں میں تساں کوں نقصان ٻدھا ݙینداں۔ ایندا نقصان ایہو ہے، اگر تساں اے خدا نخواستہ اگر اے پن ہے نا، اے تساں پن پٹیسو نا، ایندے وچوں ہوندی ہے کھیر، او کھیر تساݙی اکھ اچ پئے ڳیا نا تاں اکھ ختم تھی ویندی ہے۔ دوستو، اے ہا فائدہ، اے ہا نقصان۔ ہݨ میں تساں کوں فائدہ ݙسینداں۔ اگر کہیں بندے کوں ݙاڈھے درد پوندا پیا تاں اے ازل ہے۔ دوست آکھیسن، یار اتنا کڑوا تے دوست، کیویں مثلاً کہ فائدے مند ہے؟ فائدے مند ایہو ہے، اگر بندے کہیں کوں ݙاڈھے درد پوئے نا، ایندا کھیر ہے نا، ایندا کھیر تے سرسوں دا تیل، ایہو مکس کر، گرم کر تے تساں اپݨا جتھاں درد ہے ݙنداں دے وچ، اتھاں رکھݨا ہے تے انشاءاللہ بالکل شفا ݙیندا ہے۔ اینڈیاں دی سبزی بھی تھیندی ہے اڳے۔ اے اڳے جیڑھے وݙے ہن نا، اوہ سبزی بھی کریندے ہن۔ ایندے فائدے بھی ہن یار، نقصان بھی ہن، بندہ جیویں استعمال کرے ایویں ہی تھی سڳدا ہے۔ یار کجھ دوست منیندے نہیں ہن، میں ایندا تساں کوں کھیر کڈھ تے ݙکھینداں اک دا، تساں ول ݙیکھیا ہوئے کتنا کڑوا ہوندا ہے یار، میں پیساں نہ، ٹھیک ہے نا، میں تساں کوں صرف تجربے کن ݙکھیندا پیاں کہ ایندے وچ بھی کھیر ہوندا ہے۔ دوستو، اگر جے فالو، لائک، سبسکرائب نہیں کیتا تاں او لائک، فالو، سبسکرائب کر گھنے تاں دوستاں دی مہربانی تھیسی۔ اینڈ فرینڈز، تساں یار میرے کوں کمنٹس لازمی کیتا کرو، کمنٹس وچ اساݙی حوصلہ افزائی تھیندی ہے اینڈ اساں چنڳیاں چنڳیاں ویڈیو انشاءاللہ بݨیسوں۔ اگر تساں اساں کمنٹس کریسو تاں تساݙی مہربانی تھیسی۔ یوٹیوب تے ونڄ تے سبسکرائب بھی مار گھنو، شکریہ۔